السلام علیکم۔ ہاں بھائی، چلو میں آندا پیاں۔ ہاں، ہݨ ݙسا بھئی توں کل کیوں نہیں آیا؟ استاد جی، میں ہاں؟ میں استاد جی روزہ رکھے۔ سمجھ نہیں آئی۔ میں استاد جی روزہ رکھے۔ روزہ میں نہیں ہائی۔ استاد جی آہدے نہیں بھئی، روزہ رکھے تاں بندہ قرآن پڑھدے تے ستا پیا رہویندے۔ ستے پاوݨ دا کیا آکھیا تینوں؟ ستے کیا آکھیا؟ میں ستا کائنا پیا۔ ہاں۔ میں تاں قرآن پڑھدا رہیا تے۔ قرآن تاں نہ آندے؟ ہیں؟ قرآن تاں نہ آندے؟ کوڑ نہ مارے۔ جی یاد ہی نہیں آندا تے بات۔ ہݨ ݙیکھݨ نال۔ ݙیکھݨ نال تاں نہیں آندا۔ کوڑ ماری کھڑے۔ آندے۔ تیں روزہ ہئی کل؟ جی ہاں۔ کوڑ، ݙیکھ گھن، میں پچھݨا چا۔ یار، میں ہݨ ہی رکھ کے آیا۔ تے وت اڄ کیوں آئے؟ اڄ ہݨ جو رکھی کھڑے۔ وت نہ ہے نا۔ ہاں۔ ہݨ لڳا آیا، میں آکھیا وت وݙی، وت ڈھیر ساری سزا تھی ویسی۔ نہیں، نہیں، چھٹی کونی۔ چل، میں تینوں ایہا ڳالھ کیتی ہئی پئی نا، بھئی او کریں کہ نہ، چھٹی نہ کریں، آکھاں میں تینوں۔ جی ہاں۔ تے وت تیں کیوں چھٹی چھک ݙتی وت؟ اچھا، استاد جی، کائنا کرے۔ نہیں، نہیں، کائنا والی تے کونی نا، میرا چن پتر۔ اچھا، استاد جی، اچھا، کائنا کرے۔ میں جو تینوں ہٹکا ہے، چھٹی نہیں۔ ہاں۔ نہیں تے میں کہ، میں نہیں کہ یار کائنا ہی پتہ بھئی، روزہ رکھ کے سمیت دے یا سکول۔ کیڑھی شے؟ سمجھ نہیں آندی۔ یار، میں کوئی پتہ ہے بھئی، کݙاہیں ونڄی ادھر روزہ رکھے تاں بندہ تاں، میں تاں ستا پیا رہیا۔ نہیں، ستا سمجھ تینوں کہیں آکھیا بھئی ستا پیا راہویں تے روزہ نہیں رکھیندے؟ روزہ این بھئی قرآن پڑھے۔ نہیں، نہیں۔ سمجھ نہیں آندی پئی۔ نہیں، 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 نہیں۔ تے اچھا، سکول کیوں نہیں آیا؟ چا ݙسا۔ سکول کیوں نہیں آیا؟ سدھا تھی کے کھڑ۔ سکول۔ جی، وہ روزہ نہیں رکھݨا۔ ہیں؟ وہ روزہ نہیں رکھݨا۔ روزہ تے رکھݨا ہے میرا چن پتر، تے بس سکول دی غیر حاضری کرݨ تے پیپر جو تیرے سر تے وت۔ اچھا، استاد جی، کائنا کریساں جی چھٹی۔ تے کیتی کیوں ہے، اے تے ݙسا۔ اچھا، استاد جی۔ تینوں ہٹکا نا؟ جی، ہٹ۔ وت۔ تے وت استاد جی، روزے دے لئی ای نہیں آہدے بھئی ٻالو تساں پڑھو، روزے ہی رکھو۔ ہاں، تے پڑھو تے روزے رکھو، پڑھو ہی سہی تے روزے رکھو، میں تے نہ آہدا بھئی چھٹیاں چا کرو وت۔ نہیں، ہاں۔ این تاں آہدے ہو، روزہ وت رکھوں کہ پڑھوں کہ کیڑھا کم کروں؟ روزہ ہی رکھو تے پڑھو ہی سہی، ݙوہی کم کرو۔ یار، ݙو یار۔ ہیں؟ ݙوہی۔ تے تیں روزہ کیوں رکھے؟ تینوں کہیں آکھیا توں روزہ رکھ؟ اچھا، نہ رکھا کراں؟ نہ۔ تیݙے تے حالے فرض ہی کونی روزہ۔ اچھا یار، کل رکھا۔ بس ٹھیک ہے، تے آیا، کل کیوں نہیں آیا؟ ہیں؟ کل۔ یار، کل والی تاں ہݨ معاف کرو۔ نہ، نہ، معافی والی تاں ڳالھ میرا چن پتر ہے کونا، نہ، نہ۔ جی، جی، اڄ معاف کر۔ نہیں، نہیں، معافی میں، میں کہ بات روزاں دے وچ ہی اردو میں بتائیں، اردو میں بتا کیا؟ یا ݙیہاڑا ہی روزاں دے وچ، روزے مک ڳئے تو بعد ہم لوگ بہت خوش لگے۔ نہیں، نہیں، روزہ تاں میرا چن پتر، چل، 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 کن۔ استاد جی۔ ہاں۔ اچھا، استاد جی، ایں توں بعد جی کائنا روزے رکھے سن۔ روزے تے رکھے تے چھٹیاں کیوں کیتیاں؟ میں کوئی کیتی چھٹی میرے چن پتر؟ اچھا، استاد جی۔ میں تے روزے نال نہ آیا کھڑا۔ اچھا، استاد جی، چھٹی کائنا کریساں جی، روزہ رکھیساں تے چھٹی کائنا۔